تۈركىيە جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان ئەنقەرەدە ئۆتكۈزۈلگەن ئىچكى كابىنېت يىغىنىدىن كېيىن مەخسۇس شىۋېتسىيەدىكى قۇرئان كەرىمنى كۆيدۈرۈش قىلمىشى توغرىسىدا توختالغان بولۇپ، ئېلان قىلغان باياناتىدا شىۋېتسىيەنىڭ ستوكھولمدىكى تۈركىيە ئەلچىخانىسى ئالدىدا دانىيەنىڭ ئوڭچىل قاتتىق يۆنىلىش پارتىيەسى رەھبىرى راسمۇس پالۇداننىڭ قۇرئان كەرىمنى كۆيدۈرۈشىگە رۇخسەت قىلىشىغا قاتتىق نارازىلىق بىلدۈرۈپ، شىۋېتسىيەنىڭ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ ۋە ياكى مۇسۇلمانلارنىڭ دىنىي ئېتىقادىغا ھۆرمەت قىلمىسا، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى، ناتو مەسىلىسىدە قوللاشقا ئېرىشەلمەيدىغانلىقىنى، ئەلچىخانا ئالدىدا بۇنداق نومۇسسىزلارچە قىلمىشنىڭ يۈز بېرىشىگە سەۋەب بولغانلارنىڭ ناتوغا ئەزالىق ئىلتىماسى مەسىلىسىدە خەيرخاھلىق قىلىشىنى كۈتمەسلىكىنى تەكىتلىگەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، مىسىردىكى ئەل ئەزھەر ئۇنىۋېرسىتېتىنىڭ بارلىق مۇسۇلمانلارنى گوللاندىيە ۋە شىۋېتسىيە مەھسۇلاتلىرىنى بايقۇت قىلىش چاقىرىقى شىۋېتسىيە ھۆكۈمىتىنى ساراسىمىگە سالغان. شىۋېتسىيە باش مىنىستىرى ئولف كرىستېرسونۇم دۆلەت تېلېۋىزىيە قانىلىدا بايانات بېرىپ، ئەل ئەزھەرنىڭ بايقۇت قىلىش چاقىرىقىنىڭ شىۋېتسىيەنىڭ نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەر بىلەن بولغان ياخشى مۇناسىۋىتىگە تەسىر كۆرسىتىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. دانىيەنىڭ ئاچقۇل ئوڭچىل قاتتىق يۆنىلىش پارتىيەسى رەھبىرى راسمۇس پالۇدان 21-يانۋار كۈنى تۈركىيەنىڭ ستوكھولمدىكى ئەلچىخانىسى ئالدىدا قۇرئان كەرىمنى كۆيدۈرگەن. ساقچىلارنىڭ ھىمايىسىدە سادىر قىلىنغان بۇ ۋەقە جەريانىدا نامايىشچىلارنىڭ پالۇدانغا يېقىنلىشىشىغا يول قويمىغان. گوللاندىيەدىمۇ ئىرقچى ئېقىمدىكى غەربنىڭ ئىسلاملىشىشىغا قارشى ۋەتەنپەرۋەر ياۋروپالىقلار ھەرىكىتى رەھبىرى ئېدۋىن ۋاگېنسفېلد 23-يانۋار لاھىيەدە قۇرئان كەرىمنى يىرتقان. قۇرئان كەرىمگە ئارقا-ئارقىدىن قىلىنغان مەزكۇر قەبىھ ھاقارەتلەردىن كېيىن، مىسىردىكى ئەل ئەزھەر ئۇنىۋېرسىتېتى بارلىق مۇسۇلمانلارنى گوللاندىيە ۋە شىۋېتسىيە مەھسۇلاتلىرىنى بايقۇت قىلىشقا چاقىرغان. بۇ ھەقتە شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى مۇنۇلارنى قەيت قىلدى. قىزىل خىتاي كوممۇنىستلىرى شەرقىي تۈركىستاننى بېسىۋالغاندىن بۇيان، دىنىي كىتابلارنى، جۈملىدىن ئىسلامنىڭ دەستۇرى بولغان قۇرئان كەرىمنى كۆيدۈرۈپ كېلىۋاتىدۇ. بىرلەپ ئەمەس، يۈزلەپ، مىڭلاپ كۆيدۈردى. بۇنىڭغا دۇنيا مۇسۇلمان ئەللىرى كۆز يۇمدى. بىرەر دۆلەت، بىرەر تەشكىلات نارازىلىقىنى بىلدۈرۈپ بايانات بەرمىدى ياكى خىتاينىڭ ماللىرىغا بايقۇت ئېلان قىلمىدى. سىلەر دىن بىلەن سىياسەتنى ئايرىم ئېلىپ بارماقچى ئەمەسمىدىڭلار؟ سىياسەتنىڭ پايدىسىغا كەلگەندە دىندىن پايدىلىنىسىلەر. ئەمما ئازراق زىيىنىڭلارغا كەپ قالسا، سىياسەت ئايرىم، دىن ئايرىم دەپ، دىننىڭ دەپسەندە بولۇشىغا كۆز يۇمىسىلەر. قېنى سىلەردىكى ھەققانىيەت؟ خىتايدىن قورقساڭلار ئېتىراپ قىلىڭلار، ئەي مۇسۇلمان ئەللىرى! ياكى دۇنيا مەنپەئەتىڭلار سىلەرنىڭ دىنىڭلاردىن غالىب كەلدىمۇ؟ يۈرىكىڭلارنى تۇتۇپ ئويلاپ بېقىڭلار. شەرقىي تۈركىستاندا دىنىي كىتابلار يوق قىلىنىپلا قالماي، شۇ دىنغا ۋە شۇنىڭ دەستۇرى بولغان قۇرئان كەرىمگە ساھىب چىققان نۇرغۇن ئەھلى ئىلىم، قارى قۇرئانلارنى خىتاي تۈرمىلىرىدە ئۆلتۈرۈپ، چىرىتىپ تۈگىتىۋاتىدۇ. مۇسۇلمان بولغىنى ئۈچۈن مىليونلاپ ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراپ، مىللەت سۈپىتىدە يوق بولۇش گىردابىغا بېرىپ قالدى. بۇنىڭغا پۈتۈن مۇسۇلمانلار چارىسىزمىش. سىلەر ئۇيغۇرلار يەر شارىدىن يوقاپ بولغاندا چارە تەدبىر قىلامسىلەر؟ ئۈرۈمچىدە 3 يىلدىن بۇيان نەزەربەند ئاستىدا ياشاۋاتقان سابىق تۇتقۇن قازاق سەنئەتكار جانارگۈل جۈمەتاي خەلقئارا ئاخباراتىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، خەلقئارا جامائەتتىن ياردەم تەلەپ قىلغان ئىدى. ئۇنى تېلېفون ئارقىلىق زىيارەت قىلغان تەتقىقاتچى رۇن ستېنبېرگنىڭ مەلۇم قىلىشىچە، لاگېردىن چىققاندىن كېيىن نەزەربەندتىن قۇتۇلالمىغان جانارگۈل جۈمەتاي ئۆزىنىڭ قازاقىستاندا چالا قالغان تىجارەت ئىشلىرىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن پاسپورتقا ئىلتىماس قىلغان بولسىمۇ، ئىزچىل خىتاي تەرەپتىن ئىلتىماسى رەت قىلىنغان ئىكەن. جانارگۈل جۈمەتاي ئەھۋالنى خەلقئاراغا ئاشكارىلىغاندىن كېيىن، قازاقىستاننىڭ بېيجىڭدىكى ئەلچىخانىسى بۇ ئىشقا ئارىلىشىشقا باشلىغان. گېرمانىيەدىكى ئەينەك ژۇرنىلىنىڭ خەۋەر قىلىشىچە، جانارگۈلنىڭ ياردەم چاقىرىقى ئۆتكەن يىلى 30-دېكابىر كۈنى چەت ئەل تاراتقۇلىرىدا ئېلان قىلىنىپ، غۇلغۇلا قوزغىغاندىن كېيىن، قازاقىستاننىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق ئەلچىخانىسى ئۇنىڭغا قازاقىستاننىڭ تەكلىپنامىسى ۋە ۋىزا بېرىش ئىسپاتنامىسى ئەۋەتكەن. جانارگۈل جۈمەتاي بۇ رەسمىيەتلەر بىلەن پاسپورتقا ئىلتىماس قىلىش ئۈچۈن ئۈرۈمچى شەھەرلىك ساقچى ئىدارىسىغا ئۆزى بارغان بولسىمۇ، يەنىلا ساقچىلار قوبۇل قىلمىغان. ئەينەك ژۇرنىلىنىڭ ئېيتىشىچە، ئۇنىڭغا پاسپورت بېرىلىش-بېرىلمەسلىكى 2-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا ئېنىق بولىدىكەن. جانارگۈل جۈمەتاي يېقىندا ئەينەك ژۇرنىلىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، بىر كۈندىن كېيىن قازاقىستان ئەلچىخانىسىنىڭ تەكلىپنامىسى ۋە ۋىزا بېرىش توغرىسىدىكى ئىسپاتنامىسىنى تاپشۇرۇۋالغان ئىكەن. جانارگۈل ئەينەك ژۇرنىلىغا بەرگەن ئۇچۇردا ئۆزىنىڭ خىتايدا 2 يىل 23 كۈن لاگېرغا سولىنىش جەريانىدا ئۇچرىغان كەچمىشلىرىنى ئاشكارىلىغان. بۇنىڭ بىلەن جانارگۈل جۈمەتاي ئۈرۈمچىدە تۇرۇپ، لاگېردىكى كەچمىش ھەققىدە گۇۋاھلىق بەرگەن تۇنجى لاگېر شاھىتى بولۇپ قالغان. ئەينەك ژۇرنىلىنىڭ ئېيتىشىچە، 47 ياشلىق جانارگۈلنىڭ لاگېردىكى كەچمىشى ئىلگىرى لاگېردىن قويۇپ بېرىلىپ، چەت ئەلگە چىقىشقا مۇۋەپپەق بولغان باشقا لاگېر شاھىتلىرىنىڭ گۇۋاھلىقلىرى بىلەن بىردەكلىككە ئىگە ئىكەن. خەۋەردە نەچچە يىلدىن بېرى ئاتالمىش شىنجاڭ ۋەزىيىتىنى تەتقىق قىلىپ كەلگەن پائالىيەتچىلەر ۋە تەتقىقاتچىلارنىڭ شاھىتلارنىڭ گۇۋاھلىقىنى ئىشەنچلىك دەپ قارىغانلىقى تەكىتلەنگەن. مەلۇم بولۇشىچە، داڭلىق ناخشىچى جانارگۈل جۈمەتاي 1999-يىلى قازاقىستانغا چىقىپ ئوقۇغان ۋە ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن قازاقىستان ئاخبارات ساھەسىدە مەلۇم مەزگىل خىزمەت قىلغان ئىكەن. ئۇ 2008-يىلى ئۈرۈمچىگە قايتىپ كېلىپ شىركەت قۇرغان ۋە قازاق جەمئىيىتىدە سەنئەت ساھەسىدە خىزمەت قىلغان. ئۇنىڭ سەنئەت ساھەسىدىكى خىزمەتلىرى بىر مەھەل خىتاينىڭ ھەر دەرىجىلىك دۆلەت ئورگانلىرى تەرىپىدىن مۇئەييەنلەشتۈرۈلگەن ۋە ئۇنىڭغا مۇكاپاتلار بېرىلگەن. ئەمما ئۇ كېيىنكى يىللاردا يايلاقلاردىن ئايرىلىپ قالغان ۋە يېتەرلىك تۆلەمگە ئېرىشەلمىگەن قازاق خەلقىنىڭ دەرد-شىكايەتلىرىنى ئاپتونوم رايونلۇق ۋە دۆلەتلىك ئالاقىدار ئورگانلارغا يەتكۈزگەن. ئۇ بۇ سەۋەبلىك 2017-يىلى كۈزدە تۇتقۇن قىلىنغان. ئۇ 2 يىل تەربىيەلەنگەندىن كېيىن قويۇپ بېرىلگەن، ئەمما مېڭىش تۇرۇشى قاتتىق نازارەت ئاستىغا ئېلىنغان. نەزەربەند ئۇنى سۆيگەن سەنئەت ساھەسىدىنلا ئەمەس، تىجارەت ھاياتىدىن، جۈملىدىن تىرىكچىلىك ھاياتىدىنمۇ مەھرۇم قالدۇرغان. نەتىجىدە ئۇ قازاقىستاندا چالا قالغان تىجارىتىنى داۋاملاشتۇرۇش ۋە شەخسىي تۇرمۇش ئىشلىرىنى ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن قازاقىستانغا چىقىشنى پىلانلاپ، پاسپورتقا ئىلتىماس قىلغان. ئۇنىڭ پاسپورت تەلىپى رەت قىلىنىپلا قالماي، تېخىمۇ قاتتىق نازارەت ئاستىغا ئېلىنغان. لاگېردا تارتقان ئازابلىرى ۋە نەزەربەند ئاستىدا باشتىن كەچۈرۈۋاتقانلىرىغا قاراپ، تەقدىرىدىن ئەندىشە قىلغان جانارگۈل ئەھۋالىنى خەلقئارا جامائەتكە ئاشكارىلاشنى قارار قىلغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە باش شتابى گېرمانىيەدىكى تەھدىت ئاستىدىكى خەلقلەر تەشكىلاتى 27-يانۋار بايانات ئېلان قىلىپ، ۋولكسۋاگېننىڭ باش ئىجرائىيە دىرېكتورى ئولىۋېر بلۇمدىن ۋولكسۋاگېننىڭ ئۈرۈمچىدىكى زاۋۇتىنى تاقاشنى، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى بىلەن بولغان ئالاقىسىنى ئۈزۈشنى تەلەپ قىلغان. مەزكۇر بايانات ئولىۋېر بلىنكېننىڭ خىتايدا زىيارەتتە بولغان ھالقىلىق بىر ۋاقىتتا ئېلان قىلىنغان بولۇپ، ئولىۋېر بلىنكېننىڭ ۋولكسۋاگېننىڭ تەمىنلەش زەنجىرىدىكى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى توغرىسىدا سۆز قىلىش كېرەكلىكىنى، چۈنكى مۇستەقىل مۇپەتتىش شىركەتلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا تەكشۈرۈش ئېلىپ بېرىش مۇمكىنچىلىكى يوقلۇقىنى بىلدۈرگەن. باياناتتا كۆرسىتىلىشىچە، ۋولكسۋاگېن شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرىغا يېقىن بولغان جايدا ئاپتوموبىل ئىشلەپچىقىرىش زاۋۇتى بولغان بىردىنبىر چەت ئەل ئاپتوموبىل شىركىتى بولۇپ، ئۆزىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى بىلەن چېتىشلىقى بارلىقىنى ئىزچىل رەت قىلىپ كەلگەن بولسىمۇ، ئەنگلىيەدىكى شېففىلد ھاللام ئۇنىۋېرسىتېتىنىڭ يېقىندا ئېلان قىلغان بىر دوكلاتىدا ۋولكسۋاگېننى ئۆز ئىچىگە ئالغان خەلقئارالىق چوڭ ئاپتوموبىل شىركەتلىرىنىڭ ھەممىسىنىڭ دېگۈدەك ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە چېتىشلىق ئىكەنلىكىگە ئائىت دەلىللەرنى كۆرسەتكەن. باياناتتا ئولىۋېر بلۇمنىڭ جىددىي ۋە ئىزچىل ھەرىكەت قوللىنىپ، ۋولكسۋاگېن تەمىنلەش زەنجىرىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىدىن خالىي بولۇشىغا كاپالەتلىك قىلىشى، ئۇنىڭ بۇرۇنقى ۋولكسۋاگېن باش ئىجرائىيە دىرېكتورى ھېربېرت دېيستېك خىتاي دۆلىتىنىڭ ئۇيغۇرلارغا قارىتا سادىر قىلىۋاتقان جىنايىتى مەۋجۇت ئەمەستەك ھەرىكەت قىلىش خاتالىقىنى قايتا سادىر قىلماسلىقىنى تەلەپ قىلغان. ھېربېرت دېيس ئىلگىرى شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ئىشلاردىن خەۋىرى يوقلۇقىنى ئېيتقان. كانادا ھۆكۈمىتى ئۆز دۆلىتىدىكى مۇسۇلمانلار جەمئىيىتىنىڭ دۇچ كېلىۋاتقان ھۇجۇم، ئىرقچىلىق، ئايرىمچىلىق ۋە دىنىي خۇشپېئىلسىزلىق قاتارلىق قىلمىشلارغا قارشى كۈرەش قىلىش ئۈچۈن ئالاھىدە ۋەكىل تەيىنلىگەن. كانادا باش مىنىستىرى جاستىن ترۇدو بۇ ھەقتە ئېلان قىلغان يازما باياناتىدا كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىسى ۋە ژۇرنالىست ئامىرا ئېلگاۋابىنى كانادانىڭ ئىسلام دۈشمەنلىكىگە قارشى كۈرەشنىڭ تۇنجى ئالاھىدە ۋەكىلى قىلىپ تەيىنلىگەنلىكىنى ئۇقتۇرغان. ئۇ ئېلگاۋابىنىڭ بۇ ۋەزىپىگە تەيىنلىنىشىنىڭ كانادا دۆلىتىدىكى ئىسلام دۈشمەنلىكى ۋە ھەر خىل ئۆچمەنلىككە قارشى كۈرەشتە تاشلانغان مۇھىم بىر قەدەم ئىكەنلىكىنى تەكىتلەپ، كۆپ خىللىق كانادانىڭ ئەڭ چوڭ ئەۋزەللىكلىرىنىڭ بىرى ئىكەنلىكىنى، ئەمما نۇرغۇن مۇسۇلمانلارغا نىسبەتەن ئىسلام دۈشمەنلىكى ھەممىگە ئايان، شۇڭا بۇنى ئۆزگەرتىش كېرەكلىكىنى، دۆلەتتە ھېچكىمنىڭ ئۆزىنىڭ ئېتىقادى تۈپەيلى ئۆچمەنلىككە دۇچ كەلمەسلىكى كېرەكلىكىنى بىلدۈرگەن. ترۇدو كانادا ھۆكۈمىتىنىڭ مۇسۇلمانلار جەمئىيىتىنى قوللايدىغانلىقىنى، ھەرقانداق شەكىلدىكى ئىسلام دۈشمەنلىكى، ئايرىمچىلىق ۋە ئۆچمەنلىكنىڭ قوبۇل قىلىنمايدىغانلىقىنى تەكىتلىگەن. 2017-يىلى 29-يانۋار كۈنى مۇسۇلمانلار كانادانىڭ كۋېبېك شەھىرىدە بىر مەسچىتتە ئىبادەت ئۈچۈن بىر يەرگە جەم بولغاندا، مەسچىتكە قوراللىق ھۇجۇم قىلغان ئالېكساندىر بېسسوننېت ئالتە كىشىنى شېھىت قىلغان، 19 ئادەمنى يارىلاندۇرغان. 2021-يىلى 6-ئىيۇن كۈنى ئونتارىيو شتاتىنىڭ لوندون شەھىرىدە پىيادىلەر يولىدا كېتىۋاتقان مۇسۇلمان بىر ئايالنى قەستەن مىنىبۇس بىلەن سوقۇۋەتكەن ناتانىيەل ۋېلتمان بىر ئائىلىدىن تۆت ئادەمنى ئۆلتۈرۈپ، 9 ياشلىق بىر ئوغۇل بالىنى ئېغىر يارىلاندۇرغان. كانادا باش مىنىستىرى جاستىن ترۇدو بۇ ھۇجۇمنى تېررورلۇق ھۇجۇمى دەپ ئاتىغان.